أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى دەرسىمىز ئىسلامدىكى ئىبادەت. ئىسلامدىكى ئىبادەت دېگەن دەرس بولۇپ، بۇ بىر قانچە يىل بولغان دەرس بولۇۋاتقىلى، يەنە شۇ دەرسىمىزنىڭكى ئاخىرىنى داۋاملاشتۇرىمىز. بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي تېمىسى، يەنى مەۋزۇئى، ئىسلام دىنىمىزدا يۈرگۈزۈلگەن جىنايەتنىڭكى جازاسى قانداق جازا بار؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئىسلام دىنىمىزدا بۇ جازانىڭكى ئۆزىنى ئەل ھۇدۇد دەيدۇ، يەنى ھۇدۇدۇللا. يەنى بۇنى ئەرەبچىدە، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى تىلىدا ھەد دەيدۇ. يەنى ھەد دېگەن، يەنى ئەسلىدە بۇ ئىككى نەرسىنىڭكى ئوتتۇرىسىدىكى توسىدىغان بىر توسالغۇ. يەنى چېگرىدەك، چېگرىنىڭ ئىككى تەرىپىنىڭ ئوتتۇرىسىدا توسقان تامدەك بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا مانا ھەد دەيدۇ. يەنى ما مەييەزە شەي ئەن غەيرىھى. يەنى بىر نەرسىنى ئۆزىنىڭكى باشقا بىر نەرسىدىن ئايرىغانلىقنىڭكى ئۆزىنى، مانا بۇنى ھەد دەيدۇ. شۇنىڭدەك ئۆينىڭكى چېگرىسى، بىر ئادەمنىڭكى زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا يەردىكى مۇشۇنداق مۈلكى بولغان بولسا، ئۇنىڭكى بىر ئادەم بىلەن يەنە بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدىكى شۇ پاسىلنىڭكى ئۆزىنى، مانا ئەرەبچە تىلدا بۇنى ھەد دەيمىز ئەمدى. لۇغەت مەنىسىنىڭكى ئۆزىدە مەنئى. يەنى بۇنى توسۇش دېگەن مەنىدە، يەنى توسىدۇ دېگەن گەپ، توسالغۇ دېگەن گەپ. توسالغۇ دېگەن گەپ بولغاندىكىن، بۇ ئەرەبچە تىلدىكى بۇ توسالغۇ دېگەن ھەدنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن ئىسلام دىنىمىزدا ئۆتكۈزۈلگەن جىنايەتنىڭكى جازاسىنى بۇنى ھەد دەيمىز دەيدۇ. چۈنكى بۇ جازا، يەنى ھەد، مانا بىر ئادەم شۇ ئىسلام دىنىمىزدا كۆرسەتكەن شۇ جىنايەتنىڭكى ئۆزىنى بىر ئادەم قىلىپ قالغان بولسا، شۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزدا بەكىتىلگەن مۇئەييەن جازانىڭكى ئۆزىنى ئۇ ئادەمگە يۈرگۈزگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ئۈستىگە ئىجرا قىلغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن بۇ جىنايەتنىڭكى ئىككىنچى بىر قېتىم ئۇ ئادەمنىڭكى قىلىشىغا ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا كىشىلەرنىڭكىمۇ مانا بۇنداق بىر جىنايەت ئۆتكۈزۈپ قالسا، ئۇنىڭكى قەتئىي بولماي، ئۇنى قىلسام بولمايدىكەن، ماڭىمۇ ئاشۇنداق جازاچۇ كېلىپ قالىدىكەن دېگەن مۇشۇنداق مەقسەتنىڭكى جەھىتىدىن، مانا بۇ ئەرەبچە تىلدا، يەنى ئىسلام دىنىمىزدا بۇ جىنايەت، يەنى ئۆتكەزگەن جىنايەتنىڭكى جازاسىنىڭكى ئۆزىنى ھەد، يەنى ھۇدۇدۇللا دېدى. يەنە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللانىڭكى ئۆزىدە ئۆتكۈزۈلگەن جىنايەتنىڭكى جازاسىنى ھەد دېسىمۇ، يەنە بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە جىنايەتنىڭكى ئۆزىنى ھەد دەيدىغان مۇنداق بىر ئاتالغۇمۇچۇ بار. ئەمدى خوش، ئىسلام دىنىمىزدىكى جىنايەتنىڭكى ئۆتكۈزۈلگەن بۇ جازا بۇ نېمە، يەنى ھەد دېسە، بۇ ھەد، يەنى جازا، بۇ ئىسلام دىنىمىزدا، يەنى شەرىئەتى ئىسلامىيدا ئاللا تائالانىڭكى مانا مۇھەققەق ھەققى بولغان شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن ئاللانىڭكى ھەققىدۇر. يەنى ئاللانىڭ ھەققىدۇر دېگىنى، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ جىنايەتنى ئۆتكۈزۈپ قالغان ۋاقتىدىكى ئۆزىدە ئۇنىڭغا جەزمەن بۇ جازانى يۈرگۈزۈش كېرەك. بۇ جازانى يۈرگۈزگەنلەرنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۆلتۈرۈش، رەجىم قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا دەر ئۇرۇش دېگەنلىدەك بۇ جازانىڭكى ئۆزى بۇ ئاللانىڭكى ھەققى بولىدۇ. بۇ ئاللانىڭكى ھەققى بولغان بولغاندىكىن، بۇنىڭكى ھېچقانداق بىر ئادەم بۇ ھەقنى يا ئۆزىگە يا مۇنداق يوق قىلىۋېتىشقا بۇ قەتئىيچۇ يول قويۇلمايدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ ئاللانىڭكى خالىس ھەققىدىن ئىبارەت بولغان بۇ جازانىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا ئۆتكۈزگەن شۇ جىنايەتنىڭ جازاسىنى ئاللانىڭكى ھەققى بولغان، خالىس ھەققى بولغاندىكىن، بۇ ئاللانىڭكى ھەققى بولمىغان باشقا بىر جىنايەتلەر بولۇپ قالغان بولسا، بۇنى ھەد دېمەيمىز. مەسىلەن، ئىسلام دىنىمىزدا تەزىر بار. يەنى ئىسلام دۆلىتىنىڭكى ئۆزىدە مانا بۇ قۇرئان ھەدىستە مۇئەييەن بەكىتىلگەن شۇ جازادىن باشقا يەنە بىر تەزىر دەيدىغان بىر خىل مانا ئۇقۇم بار. يەنى بۇ تەزىر دېگەن ئەدەپلەش. يەنى شۇ دۆلەت، شۇ رايوندىكى شۇ قازى، شۇ ئەمىرنىڭكى ئۆزى ئەمەلىي ئەھۋالغا قاراپ، قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن بەكىتىلىدىغان بىر جازا. بۇ تەزىر، يەنى ئەدەپلەش يۈزىدىن بۇ ئەينەن قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلدا ئوچۇق يوق. بۇنى شۇ يەردىكى ئىدارە قىلىۋاتقان شۇ قازى، يەنى سوتچى ۋە ئۇنىڭدىن باشقا مانا باشقۇرۇۋاتقان مەسئۇللارغا تاپشۇرۇلغان بىر جازا بۇ. ئۇنىڭدىن باشقا قىساس. قىساسنى مۇ ھەد دېمەيمىز. چۈنكى بىر ئادەم يەنە بىر ئادەمنى قەستەن ئاشۇنداق ئۇقۇپ تۇرۇپ، ھارام ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ ئۆلتۈرگەن بولسا، ئىسلام دىنىمىزدا بۇنىڭكى شەرتلىرى سابىت بولغاندىن كېيىن شۇ ئۆلتۈرگۈچى بولغان قاتىلنىڭكى ئۆزىنى قىساس يۈزىدىن ئۆلتۈرىمىز. بۇ ئۆلتۈرگەنلىك، بۇ جازانىڭكى ئۆزى، بۇ ئاللانىڭ ھەققى ئەمەس، كىشىلەرنىڭ ھەققى. يەنى كىشىنىڭكى ياشاش ھەققىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم تاجاۋۇز قىلىپ، ئۇنى يوق ھالەتكە ئەكىۋاتقان بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇنىڭكى بۇ قارشىلىقىدا ئۇنىمۇچۇ ئۆلتۈرۈش. بۇ ئۆلتۈرۈلگەن مەقتۇلنىڭكى ۋە ئۇنىڭكى، مەقتۇلنىڭكى تۇغقانلىرىنىڭكى ھەققى بولغان بولىدۇ. مانا بۇنى ھەدچۇ دېمەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، يەنى ئىسلام دىنىمىزدىكى جازا مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ جازانىڭكى قانداق جازا بار؟ بۇ جازانىڭكى قانداق ئىكەنلىكىنى قۇرئان بىلەن ھەدىستە مۇئەييەن بىر گۇناھ ئۆتكۈزۈلگەن بولسا، ئۇنىڭغا بەكىتىلگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ جازا بولغان بولىدۇ. بۇنىڭكى، مەسىلەن، ما جازا، ما گۇناھنى ئۆتكەزسە، ما جىنايەتنى قىلغان بولسا، ما خاتالىقنى قىلغان بولسا، ئۇنىڭغا قارىتا ما جازانى يۈرگۈزىمىز دەپ بۇنى قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىدە مۇئەييەن ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بەكىتىلىدۇ. مانا بەكىتىلگەن بۇ جازانىڭكى ئۆزىنى ئۆتكۈزۈلگەن جىنايەتتىكى جازاسى دەپچۇ بەكىتىلىدۇ. مانا بۇنىڭغا قارىتا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئۆزى مانا بۇ جازانى ئۆزىگە، بۇ ئۆزىگە ئۆزگەرتىشكە ھېچقانداق ھەققىچۇ يوق. ئەسلىدە بۇ جازانىڭكى ئۆزىنى يۈرگۈزىدىغان ئەسلىي ئورگان دۆلەت. دۆلەت يۈرگۈزىدۇ. بۇنىڭغا شەخسىي ياكى بولمايدۇ، ياكى بىر ئازراق بىر جامائەتنىڭكى ئۆزى بۇ جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ھەرقانچىمۇ بۇنى ئۆتكۈزۈش ھەققى يوق. بۇنى ئۆتكۈزىدىغان، مانا بۇنى ئىجرا قىلىدىغان بىردىنبىر ئورگان دۆلەت بولۇشى كېرەك. يەنى ئىسلامىي دۆلەت بولۇشى كېرەك. ئىسلامىي دۆلەتنىڭكى ئۇنىڭكى قازى، يەنى سوت ئورۇنلىرى بولىدۇ. بۇنى رەسمىي تەپتىش قىلىپ، ئۇنى تەكشۈرۈپ، ئۇنىڭكى جىنايەتلىرى قۇرئان ھەدىستە بەكىتىلگەن شۇ شەرتكە چۈشكەن بولسا، ئاندىن كېيىن بۇنى ئىجرا قىلىدۇ. بۇنى ئىجرا قىلىشتا بۇ قازىنىڭكى ئىجرا قىلىش، ھۆكۈم چىقىرىشنىڭكى بۇ ئاساسىسى شۇ دۆلەتكە ۋاكالىتەن، شۇ دۆلەتتە ياشاۋاتقان مۇسۇلمانلارغا ۋاكالىتەن بۇنى مانا بەكىتىپ ئۇنى ئىجرا قىلىدۇ. شۇڭا بۇ جىنايەتنىڭكى ئۆزىنى ھەرگىز شەخسىي بىر ئادەم، يەككە يېگانە بىر ئادەمنىڭكى ئىجرا قىلىشى قەتئىي دۇرۇس بولمايدۇ. يەنى بىر ئادەم بىر جىنايەت ئۆتكۈزۈپ قويۇپتۇ. يەنى مەسىلەن دەيلى، ھاراق ئىچىپتۇ. ھاراق ئىچكەن بولسا، ئىسلام دىنىمىزدا بۇ چوڭ بىر جىنايەت. بۇنىڭكى جىنايەتنىڭكى بۇ جازاسى 80 قامچا ياكى 40 دەررەچۇ قامچا ئۇرۇش. مانا بۇنى ئاپىرىپلا، مانا دىنىمىز مۇشتاق دېدى. قۇرئان ھەدىسىچۇ ياكى ھەدىستە مۇشتاق دەپ بار دەپ بىر شەخسىي بىر ئادەم، يەنە بىر ھاراق ئىچكەن ئادەم ئاپىرىپ دەررە ئۇرۇشقا ئۇ بولمايدۇ. ئۇنى شۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنى رەسمىي سوت، يەنى قازى ئاپىرىپ ساقچى تۇتىدۇ. ساقچى تۇتقاندىن كېيىن ئاپىرىپ ئۇنى تەكشۈرۈپ، ئۇنى تەپتىش قىلىپ، ئۇنىڭدىكى جىنايەت شۇ شەرتكە چۈشكەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇ ھاراق ئىچكەنلىكى رەسمىي ئىسپاتلانغان بولسا، سوتنىڭكى شۇ تەكشۈرۈش، تەتقىق قىلىشى بىلەن ئاندىن كېيىن ئىسپاتلانغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دەررە ئۇرۇش شۇ، بۇ توغرا كېلىدۇ. بۇنىڭغا قارىتا بىر شەخسىي بىر ئادەمنىڭكى ھەرگىز مانا بۇنداق قىلىشقا قەتئىيچۇ دۇرۇس بولمايدۇ. ئەمدى ئىسلام دىنىمىزدا ئۆتكۈزۈلگەن جىنايەتكە بېرىلىدىغان جازا مانا قاۋۇ. يەنى ئىسلام دىنىمىزدا بۇ ئۆتكۈزۈلگەن خاتالىق، گۇناھ، مەسىيەت، جىنايەتلەر مانا ناھايىتى جىق. شۇنىڭ ئىچىدىن يەتتە، سەككىز دانە جىنايەت بار. يەنى خاتالىق، گۇناھ بار. مانا بۇ ئادەم شۇنى ئۆتكەزگەن بولسا، شۇنىڭغا قارىتا قۇرئان ھەدىسىمىزدە، يەنى ئىسلام دىنىمىزدا ھەر بىر ئۆتكەزگەن شۇ جىنايەت، ھەر بىر ئۆتكەزگەن خاتالىققا بىر خىل ئوخشىمايدىغان مانا جازاچۇ بار. ئۇ قاۋۇ. مەسىلەن، زىنا. ئىككىنچىسى، بۆھتان چاپلاش. ئۈچىنچىسى، ئوغرىلىق قىلىش. تۆتىنچىسى، ھاراق ئىچىش. بەشىنچىسى، ئىسلامىي دۆلەت بولغان بولسا، دۆلەتنىڭ بىخەتەرلىكىنى بۇزۇپ، ئۇ ئىسلامىي دۆلەتكە رەسمىي ئۇنىڭغا قارشى چىقىپ ھۇجۇم قىلىش، قوزغىلاڭ كۆتۈرۈش. تۆتىنچىسى، يەنە بىرسى، ئىسلام دىنىمىزدىن ئۇ ئادەم رەسمىي مۇئمىن بولغاندىن كېيىن، مانا ئۇنىڭكى ئىسلام دىنىمىزدىكى دىننىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئىماننىڭ قانداق ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بۇ ئادەم دىندىنچۇ يېنىپ كېتىش ئۆز ئىختىيارى بىلەن. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىنايەت بولۇپ، بۇ جىنايەتكە قارىتا ئىسلام دىنىمىزدىكى ئۇنىڭكى مۇئەييەن جازاسى بار. يەنە بىرسى ئاندىكى تاجاۋۇز قىلىش. يەنى بىر ئادەم يەنە بىر يەر، مەسىلەن، بىر گۇرۇپ ئىسلامىي دۆلەتنىڭكى تىنچ ئامانلىققا، چېگراسىغا ۋە ھاكازا بۇزغۇنچىلىق قىلىپ، ئۇنى توپىلاڭ كۆتۈرۈشنىڭكى ئۆزىمۇ بۇ چوڭ بىر جىنايەت. بۇ جىنايەتكە قارىتا ئىسلام دىنىمىز مۇئەييەن جازاچۇ بەكىتكەن. ئۇنىڭدىن باشقا، مانا ئادەم ئۆلتۈرۈش. بىر ئادەم ئادەم ئۆلتۈرگەن بولسا، بۇ ئۆلتۈرۈشنىڭ شەكلى جىق. مانا شۇ ئۆلتۈرۈشنىڭكى شەكلىنىڭكى ئۆزىدە شۇ ئۆلتۈرۈلگەن شۇ قانۇن، شۇ پىرىنسىپقا ئاساسەن چۈشكەن بولسا، قانۇن، شۇ قازىلارنىڭكى شۇ تەتقىق قىلىشقا ئاساسەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنى يەنە قايتا قىساس ئېلىش يۈزىسىدىن بۇنىچۇ ئۆلتۈرىمىز. مانا مۇشۇ يەتتە، سەككىز دانە جىنايەت بار. شۇ جىنايەتنىڭكى قارشىلىقىدا ئىسلام دىنىمىزدا ئۇنىڭغا ئىجرا قىلىنىدىغان جازاچۇ بار. ئەمما بۇنىڭدىن باشقا جىنايەت گۇناھلار ناھايىتى جىق. مانا مەشھۇر گۇناھ بولغان، ھەممىمىزگە مەلۇم بولغان مانا شەيخ ئىبنى زەھەبى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، يەنى 70 گۇناھ دەيدىغان بىر كىتابى بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئانا ئاساسىي گۇناھنىڭكى ئۆزى يەتتە ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە دەپ شۇنداقچۇ سانايدۇ. قۇرئان ۋە ھەدىستە بۇنىڭكى جىنايەتنىڭكى، يەنى گۇناھنىڭكى ناھايىتى جىق ئىكەنلىكى، شۇنىڭدەك بۇ گۇناھنىڭكى گۇناھى كەبىرە ۋە گۇناھى سەغىرىدىن ئىبارەت بولغان ئىككى تۈرگە بۆلۈنىدىغانلىقى، مانا بۇنىچۇ بەكىتىدۇ. شۇ گۇناھلارنىڭكى ئىچىدە، مەسىلەن، غەيۋەت قىلىش، شىكايەت قىلىش، بۆلگۈنچىلىك قىلىش، تۆھمەت چاپلاش ۋە ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇنداق ھاقارەتلەشتىن ئىبارەت بولغان كەمسىتىش دېگەنلىدەك، مانا رىيا قىلىش، مانا شۆھرەتپەرەسلىك قىلىش دېگەنلەرنىڭكى ھەممىسى بىر نېمە ئۇ؟ گۇناھ. گۇناھى كەبىرە. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىنىڭكى بۇنىڭغا قارىتا بىر رەسمىي ئىجرا قىلىدىغان بىر جازا، يەنى نېمىچۇ يوق. پەقەت ئۇ ئادەم ئۆزىنىڭكى گۇناھ ئاش ئىكەنلىكىنى بىلگەن بولسا، ئۇ ئادەم دەرھال ئۇ يەردە ئاللانىڭكى ئۇ يەرگە ئۇ كىشىلىك بەكەتكەن نېمىسى، ئۇنىڭكى مانا تۆۋە قىلىش. دەرھال تۆۋە قىلىپ، ئۇ ئادەم مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىستىغپار ئېيتىپ، ئاللاغا تۆۋە قىلىش ئارقىلىق بۇ گۇناھنىڭ ئىككىنچى، ئۇ گۇناھنى قىلمايدىغانلىققا، مانا ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۈستىدە ھەققى بولغان بولسا، مانا ئۇنىچۇ ئېلىش، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ھەققى بولغان بولسا، بۇ ئادەمگە بېرىش، مانا مۇشۇ قىلىش ئارقىلىق ئاندىكى بۇ ئادەمنىڭكى تۆۋىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا تۆۋىسى مەقبۇل بولىدۇ. ئۇ چاغدا ئۆزى پاكىز بولىدۇ، بۇنىڭغا قارىتا ھېچقانداق بىر جىنايەت، يەنى جازاچۇ بۇنىڭدا يوق. پەقەت قۇرئان ھەدىستىكى مۇشۇ يەتتە، سەككىز دانە جىنايەت بار، خاتالىق گۇناھ بار. مانا مۇشۇ گۇناھنى ئۆتكەزگەن بولسا، شۇ ئۆتكەزگەنگە قارىتا ئىسلام دىنىمىزنىڭكى بەكەتكەن ئايرىم-ئايرىم بۇنىڭغا قارىتا جىنايەت، يەنى جازاچۇ بار. ئەمدى بىر ئادەم مانا مۇشۇ يۇقىرىقى دېگەن يەتتە، سەككىز دانە مۇشۇ جىنايەتنى ئۆتكۈزۈپتۇ. ئۆتكەزگەن بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى جىنايەت ئۆتكەزگەنلىكى رەسمىي ئىسلام دىنىمىزدا، يەنى سوت مەھكىمىسى تەرىپىدىن ئۇنى تەسبىت قىلىنىپ، رەسمىي ئۇنى مۇقىملاشتۇرۇپتۇ. مۇقىملاشتۇرغان بولسا، مەسىلەن، زىنا قىلىپ قالغان بولسا، ئۇ زىنا قىلغان ئادەمنىڭكى جازاسى، ئەگەر توي قىلمىغان ھەر ئىككىلىسى بولۇپ قالغان بولسا، ئۇنى مانا دەر ئۇرۇش. ئەگەر ئىككىلىسى توي قىلىپ، توي قىلغاندىن كېيىن جىنايەت قىلىپ، زىنا ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇنى رەجىم كېسەك قىلىپ، ئۇنىچۇ ئۆلتۈرۈش. ئەگەر بىر ئادەم ئادەم ئۆلتۈرگەن بولسا، ئۇنى ئۆلتۈرۈش، ھاراق ئىچكەن بولسا، ئۇنى دەر ئۇرۇش دېگەنلىدەك مۇشۇنداق مۇئەييەن جازاچۇ بار. بۇنىڭدا ئەمدى ئاللا تائالا مۇشۇ زىنا قىلىشنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ بۆھتان چاپلاش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئاللا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدۇ: واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. سىلىنىڭكى ئاياللىرىڭدىن زىنا ئىشنى كەلتۈرگەن مۇشۇنداق بىر ئاياللار بولغان بولسا، مانا سىلىنىڭ ئاياللىرىڭ ئىكەن. ئۇ ئاياللارنىڭ ئۆزى سىلدىن باشقا بىر يات ئەر كىشى بىلەن زىنا قىپتۇ. زىنا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاپىرىپلا، ۋوي، مۇنداق قىلدى دەپ ئۇنداق قىلماڭلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، زىنا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ زىنا قىلدى دېگەنلىكنىڭكى ئۆزىگە تۆت دانە گۇۋاچى كەلتۈرۈڭلار. ھەي، تۆت دانە ئادەم، ئەكە، مانا ما ئادەم ھازىر كۆردۈڭمۇ، ما تۆت ئادەمنىڭ ئۆزىنى زىنا قىلىۋاتىدۇ دەڭلار. ئەگەر شۇ ئاياللارنىڭكى ئۆزى شۇ تۆت ئادەمنىڭكى زىنا قىلغانلىقى ئۇ يەردە تۆت گۇۋاچى رەسمىي بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇلىنى ئۆيلىرىڭدە تۇتۇڭلار. ھەتتا ئۇلار ئۆلگەن قەدەر ياكى ئاللا تائالا ئۇلارغا چىقىش يولى ھازىرلاپ بەرگەن قەدەر مۇشتاق قىلىڭ دەيدۇ. بۇ ئايەتنىڭكى نېمىسى؟ مانا فەئەمسىكۇھۇننە فىل بۇيۇت دېگەن بۇ مەنسۇخ. ئەمما ئەۋ يەجئەلەللاھۇ سەبىلەن دېگەن بۇ ئايەتكە قارىغان ۋاقىت ئۆزىدە، يەنى ئاللا ئۇلارغا بىر چىقىش يولى ھازىرلاپ بەرسۇن دېدى. يەنى چىقىش يولىنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئايەتنىڭكى ئۆزىدە ئۇ قاۋۇ. ئىككىنچى بىر ئايەتنىڭكى ئۆزىدە، مانا ئەگەر مۇشۇنداق يەنە بىر ئايەتتە ئەززانى ۋەززانى فەجلىدۇ كۇللە ۋاھىدىن مىنھۇما دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، زىنا قىلغان ئەر، زىنا قىلغان ئاياللارنىڭكى ئۆزى مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ ئىككىلىسىنىڭكى ئۆزىدە 100 قامچا ئۇرۇڭلار دېدى. بۇ بۇنداق قىلىش. ئەگەر ئۇ ئاياللارنىڭكى ئۆزى ئەگەر توي قىلىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق زىنا قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئۆتكەزگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى رەجىم قىلىپ شۇ ئۆلتۈرىمىز. مانا بۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: خۇزۇ ئەننى، خۇزۇ ئەننى. مەندىن تۇتۇڭلار، مەندىن ئېلىڭلار. يەنى ئىسلام دىنىنىڭكى ئەھكام مەسىلىسىنىڭكى شەرىئەت ھۆكۈملىرىنىڭ ئۆزىنى مەندىن ئېلىڭلار، باشقا نەرسىنى شۇ باشقا كىشىلەردىن ئالماڭلار. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا سىلىگە يولچۇ قىلىپ بەردى. يەنى ئۇ ئايەتنىڭ ئۆزىدە ئەي يەجئەلەللاھۇننە سەبىلەن دېگەن ئايەتنىڭكى يولى مانا بۇ. ئۇ قانداق؟ قىز ھەر ئوغۇل بالىمۇ توي قىلمىغانكەن، قىز بالىمۇ مۇشۇنداق توي قىلمىغانكەن، مۇشۇنداق توي قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە 100 قامچىچۇ ئۇرىمىز. ئەگەر توي قىلىپ بولغاندىن كېيىن ئىككىلىسى مۇشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇلارنىڭكى ئۆزىنى مانا 100 قامچا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىمۇچۇ 100 قامچا ئۇرۇپ، ياكى بولمايدۇ، ئۇنى 80 قامچىچۇ ئۇرىمىز. توي قىلىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى رەجىم قىلىپ ئۆلتۈرىمىز دېگەن مەزمۇندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭچۇ ھەدىسى بار. ئەمدى بۆھتان چاپلاش مەسىلىسى. بۆھتان چاپلىغان بولسا، بۇنىڭكى بۆھتان چاپلىغاننىڭكى جازاسى 80 قامچىچۇ ئۇرۇش. مانا بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دەيدۇ: ۋەللەزىنە يەرمۇنەل مۇھساناتى سۇممە لەم يەئتۇ بىئەربەئەتى شۇھەدا فەجلىدۇھۇم سەمانىنە جەلدەتەن ۋە لا تەقبەلۇ لەھۇم شەھادەتەن ئەبەدەن ۋە ئۇلائىكە ھۇمۇل فاسىقۇن. مانا مۇھسىن ئاياللارنى بۆھتان چاپلاپ، يەنى ئىپپەتلىك، ھېچقانداق بىر خاتا ئىشنى، زىنا ۋە ھاكازا ئىشنى قىلمىغان، غاپىل، مۇشۇنداق ئاياللارنىڭكى ئۆزىنى بۆھتان چاپلاپ، ۋاي زىنا قىلدى، ما پاھىشىۋاز، ئانداق قىلدى دەيدىغان مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، ئاندىن كېيىن شۇنداق دەپ بۇلار تۆت دانە گۇۋاھچىچۇ كەلتۈرەلمەپتۇ. يەنى بىر ئايالنىڭكى ئۆزىنى، يا بىر ئەركەكنىڭكى، بىر ئەر كىشىنىڭكى ئۆزىنى، ما زانىيكەن، ما پاھىشكەن، ما ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دېگەنلىكنىڭكى ئۆزىگە، مانا ئۇ ئادەم تۆت دانە ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇۋاھچى كەلتۈرەلمەپتۇ. يا ئۈچ دانە گۇۋاھچى بولۇپ قاپتۇ، بىر دانە كام. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى دانە بار، ئەمما رەسمىي شۇ ئىشنى قىلغاننى كۆرۈپتۇ، ئەمما گۇۋاھچى كەلتۈرەلمەپتۇ. كەلتۈرەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا دەيدۇ، بۇلارغا سىلەر 80 دەررىچە ئۇرۇڭلار. مانا بۇلارنىڭكى، بۇنىڭدىكى گۇۋاھچىلىقنى ھەرگىز قوبۇل قىلماڭلار. بۇ ئادەم ئەمەس بۇلار. ئادەم ئەمەس، مۇشۇنداق ئىپپەتلىك، پاكىز كىشىلەرنىڭكى ئۆزىنى، ۋاي زىنا قىلدى، ئانداق قىلدى، مانداق قىلدى دەپ بۆھتان چاپلىغاندىن كېيىن، بۇنىڭكى ئىككىنچى قېتىم گۇۋاھچىلىقىنى قوبۇل قىلىدىغان سالاھىيىتى يوقىتىلدى دەيدۇ. ۋە ئۇلائىكە ھۇمۇل فاسىقۇن. مانا ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى پەقەت پاسىقلاردۇر. ئانداق بولغاندىكىن، كىمكى بىر ئادەم، بىر ئايال ياكى ئەرنى مۇشۇنداق بۆھتان چاپلاپ، شۇ ئىشنى قىلغانغا تۆت دانە ئەر كىشىنى ئەكېلەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پاسىق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا مانا 80 دانە قامچىچۇ ئۇرىمىز. بۇ ئىسلام دىنىمىزدىكى بۆھتان چاپلىغانلىقنىڭكى بۇ نېمىسى ئۇ؟ جىنايىتى، جازاسى. ئەمدى بىر ئادەم مانا ئوغرىلىق قىلغان بولسىچۇ؟ ئوغرىلىق قىلغان بولسا، ئۇنىڭكى جازاسى قولىنى كېسىش. ئۇ قاۋۇ دەيدۇ ئاللا تائالا، ئەسسارىقۇ ۋەسسارىقەتۇ فەقتەئۇ ئەيدىيەھۇمە جەزائەن بىمە كەسەبە نەكالەن مىنەللاھ ۋەللاھۇ ئەزىزۇن ھەكىم. ئوغرىلىق قىلغان ئەر ۋە ئوغرىلىق قىلغان ئاياللار بولۇپ قالغان بولسا، سىلەر ئۇلارنىڭكى قولىنىچۇ كېسىڭلار. نېمىشقا؟ ئۇلارنىڭكى كەسىپ قىلغانلىق نەرسىنىڭكى سەۋەبى بىلەن ئۇنى جازا يۈرگۈزۈپ، ئۇنىڭ قولىنى كېسىڭلار. بۇ جازانىڭ ئۆزى ئاللا تائالادىن تەرەپتىن بېرىلگەن ئۇلارغىچۇ جازادۇر، ئوقۇبەتتۇر. ئاللا تائالا بولسا ئەزىزدۇر ھەم ھېكمەتلىك ئىش قىلغۇچىدۇر. يەنى مۇشۇنداق ئوغرىلىق قىلغان بولسا، ئاللانىڭكى مۇشۇنداق جازاسى بار. ئۇنى ئاپىرىپ قولىنى كېسىمىز. ئۇنىڭكى قولىنى كېسىشتە جەزمەن ئۇ سېنىڭ ئىچىڭنى ئاغرىتىپ قېلىپ، مۇنداق قىلدى دېسەڭ بولمايدۇ. جەزمەن بۇنىڭدا سەن ئۇقمايدىغان ھېكمەت بار. بۇنىڭدا جىق پايدىلارچۇ بار. مانا مۇشۇنى قىلىڭلار دېدى. ئانداق بولغاندىكىن، مانا يۇقىرىقى مۇشۇ ئايەتكە ئاساسەن، بىر ئادەم بىر بۆھتان چاپلىسا، يا ئايالىغا بۆھتان چاپلاپتۇ، يا ئوغرىلىق قىپتۇ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇنىڭكى جازاسى مانا يۇقىرىدا دېگەندەك مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا، ھاراق ئىچكەننىڭكى جازاسى بولغان بولسا، بىر ئادەم ھاراق ئىچىپتۇ. ھاراق ئىچكەن بولسا، بۇ ھاراق ئىچكەننىڭكى جازاسىنى ئۆزىنى ئۇ ئادەملەر ئۇقۇپ ياكى ئىقرار قىلىپ، ياكى گۇۋاھلىق بېرىپ، رەسمىي ھاراق ئىچكەنلىك سابىت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جازاسى بىر رىۋايەتكە ئاساسەن 80 قامچا، يا يەنە بىر رىۋايەتكە ئاساسەن 40 قامچىنچۇ بۇنى ئۇرۇلىدىغان گەپ. بۇ جىنايەتنىڭكى ئۆزى ئىنشائاللا بۇنىڭكى دەرسىمىزنىڭكى ئۆزىدە مانا تەپسىلىيچۇ كېلىدۇ. يەنە بىر جازا، بىر ئادەم دىندىن يېنىپتۇ. دىندىن يانغان بولسا، ئۇنىڭغا بېرىلىدىغان جازانىڭكى ئۆزى ئۇنى ئۆلتۈرۈش. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «مەن بەددەلە دىنەھۇ فەقتۇلۇھۇ» دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى بار. كىمكى ئۆزىنىڭكى دىنىنى، مانا ئۆزى دىنىنى، يەنى ئۆزىنىڭكى مېنىڭ دىنىمكەن دەپتۇ. ئۇ ئادەمنىڭكى دىننىڭ قانداق ئىكەنلىكىنى ئۆز ئىختىيارى بىلەن ئوقۇپ، ئىشىنىپ، ئاشۇنداق ئېتىقاد قىلىپ، ئۆز ئىختىيارى بىلەن كىرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۇ دىندىن رەسمىي ئۆزگەرتىپ، باشقا بىر دىنغىچە ئۆز ئىختىيارى بىلەن چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سىلى بۇلىنىچۇ ئۆلتۈرۈڭلار دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىچۇ بار. بۇ يەردە ئەمدى كىمكى مۇرتەت بولسا، مۇرتەت بولۇشنىڭكى ئۆزىنىڭكى جەزمەن بىر ئۆلچىمى بار. بۇ ئۆلچەمنىڭكى ئۆزىنى بەكىتىدىغان ئادەم ئۇ شەخسىي بولمايدۇ. رەسمىي سوت مەھكىمىسىنى دۆلەتكە ۋاكالىتەن بەكىتىلگەن سوتچى بار، سوت بار. شۇ سوتنىڭكى ئۆزى رەسمىي دەلىل قىلىپ، دەلىل ئىسپات، ئۇنىڭكى ھۆججەت پاكىتىنى تۇرغۇزۇپ، ئۇ ئادەمنىڭ ئۈستىدىن يا ئىقرار قىلىدۇ، رەسمىي ئۇ دەلىل پاكىت بولىدۇ، ئاندىن كېيىن ئۇ چاغدا بۇ مۇرتەت دەپ ھۆكۈم قىلىدۇ. بىر ئادەم ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن بۇ يەردە ئاپىرىپ شەخسىي ئادەم مۇرتەت، ما ئادەم مۇرتەت دېسە، بۇ قەتئىي بولمايدۇ، بۇ ئېغىر گۇناھ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرىلىق بىر ھەدىسى بار، بۇ مەزمۇندا، ئەگەر بىر ئادەمنى يەنە بىر ئادەم قوپۇپ، يا كاپىر، يا پالانى دېگەن بولسا، ئەگەر شۇ دېيىلگەن ئادەمنىڭ ئۆزى دېگەن ئاش كاپىر بولمىغان بولسا، كۇپۇر ئۆزىگە يانىدۇ دېگەن گەپ بار. شۇنىڭ ئۈچۈن بىر ئادەمنىڭكى ئىسلام دىنىنىڭكى ئىچىدىن چىقىرىۋېتىپ، ئۇنى مۇرتەت قىلىۋېتىش ئادەتتىكى ئىشچۇ ئەمەس. بۇ پەقەت شەخسىينىڭ ئىشى ئەمەس. بۇ دۆلەتنىڭ ئىشى. بۇ سوتنىڭ ئىشى. بۇ ھەرگىز شەخسىي بىر ئادەم ئاپىرىپ، ئا مۇرتەت، ما مۇرتەت دەپ ئۇنداقچۇ بولمايدۇ ئەمدى. بۇ دۆلەتنىڭ ئىشى، ئىسلامىي دۆلەتنىڭ ئىشى. ئىسلامىي دۆلەت يوق ھازىر. قانداق قىلىش كېرەك؟ بۇنى ئەمدى، بىز ئەمدى بۇ دەرسنى نېمە ئۈچۈن قىلدۇق؟ بۇ دەرسنىڭكى ئۆزىنى ئىسلامىي دۆلىتىمىز بولمىسىمۇ، ئىنشائاللا ئىسلامىي دۆلىتىمىز بولىدىغانغا بىزنىڭكى ئىمانىمىزچۇ بار. بۇ يەردە ئىسلامىي دۆلەتنىڭ بولماسلىقىنىڭ ئۆزى بىر قانچە 50، 60 يا بىر 100 يىل. ئۇنىڭكى ئالدىدا ئىسلامىي دۆلىتىمىز بارلىققا كەلگەندىن تارتىپ، تا 18-ئەسىرنىڭكى ئاخىرى، 19-يىلنىڭ بېشىغا كەلگۈچە ئىسلام دۇنياسىدا رەسمىي بۇ ئىسلامىي قانۇن ئىجرا قىلىناتتى. ئەمدى ئىجرا قىلىنمىغان ئىش بىرەر 100 يا 150 يىل يا 100 يىل ئەتراپىدا بولدى. بۇنىڭغا قاراپ ھازىر بۇ يوقكەن دېسە بولمايدۇ. ئىنشائاللا، بۇ ئىجرا قىلىدىغان قانۇننى ئىجرا قىلىدىغان دۆلەت جەزمەن بولىدۇ. بۇنىڭغا جەزمەن ئىمانىمىز بار. بۇنىڭغا ئاساسەن بىزنىڭكى مانا مۇسۇلمان خەلقىمىز بۇ ئىسلام دىنىمىزنىڭكى قانداق جىنايەت ئۆتكەزگەن بولسا، شۇ جىنايەتكە قانداق جازا مانا بېرىلىدۇ، بۇنىچۇ ئوقۇپ قويۇش ئۈچۈن بۇ دەرسنىچۇ قىلىۋاتىمىز. ئەمدى مۇنچىۋالا ئەمدى ھازىرقى كۈندە دەيلى. ھازىرقى كۈندە بىر ئادەم ئوغرىلىق قىلسا قولىنى كەسسە، بىر ئادەم ئەر-ئايال ئىككىسى زىنادىن ئىبارەت بولغان مۇشۇنداق توي قىلىپ بولغان ئىككىسى مۇشۇنداق ئىشنى قىلسا، ئاپىرىپ كېسەكتە ئۇرۇپ ئۇنى ئۆلتۈرسە، ھازىرقى دۇنيانىڭ ئۆزى بۇ توغرا بولامدۇ؟ ھازىر مانا ئىسلام دىنىمىزغا ھۇجۇم قىلىشنىڭكى ئاساسىي ئوبيېكتىنىڭكى بىرسى مانا مۇشۇ يەردىن نېمە قىلىدۇ؟ شەرىئەتكە قارشىلىقنىڭكى نېمىسى بۇ؟ بۇنچىۋالا ئىش بولامدۇ دەپ. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ قانۇننى ئىجرا قىلغان ۋاقىتتىكى جەمئىيەتنىڭكى ئەھۋالىغا قاراپ باقىلى، تارىخ ئەھۋالىغا. ئاجايىپ خاتىرجەم. جەمئىيەت دېسە جەمئىيەتتەك ياشىغان، جەمئىيەتتەك بىخەتەر، شۇنداق ھېچقانداق بىر ئادەم ئۇ يەردە ئوغرىچىلىق، ئوغرى يوق. مەن ئېشىكنىڭكى ئۆزىنى مېلى بولامدۇ، مۇشۇنداق قىلىپ قويتتى، ئۇ چاغدا ئوغرى يوقتى، بىر بىز باسقۇنچىلىق قىلىدىغان ئىش ئاساسەنچۇ يوقتى. ھازىرچۇ مىنۇت، سېكۇنتىغا تارتىپ بىز ياشاۋاتقان ۋە باشقا يەرنىڭ ئۆزىدە دۇنيا مىقياسىدا ھەر سېكۇنتتا نەچچە يۈز مىڭ، نەچچە يۈز دانە جىنايەت سادىر بولىدۇ. نېمىشقا بۇنداق بولىدۇ؟ چۈنكى بۇنىڭكى مانا ئىجرا قىلىۋاتقان قانۇن ھەرقانچە داڭلىسىمۇ، ئەسلىدىن بۇنىڭكى جىنايىتى تۈپ-تۈزدىن يوق قىلالمىدى. ئەمما ئىسلامىي دۆلىتىمىزنىڭكى بار ۋاقتىنىڭ ئۆزىدە جەمئىيەت شۇنداق بىخەتەرتى. بىر ئادەم ئەزان ئوقۇسا، نېمە قىلسا، ئىشىك ئوچۇق قېلىپ قالسۇن، بۇ يەردە ئوغرىلىق قىلىدىغان ھاكازا بولمايتتى. بىر ئادەمنىڭكى يولدا بىر نەرسە چۈشۈپ قالامدۇ ياكى بالا قىز ۋاقىت ئۇ بىر يەرگە كېتەمدۇ، ئۇنىڭغا تاجاۋۇز قىلىدىغان، ئۇنى ھاقارەتلەيدىغان ئۇنداق بىر ئىشلارچۇ يوقتى. چۈنكى بۇ ئىجرا قىلغان بۇ جازا شۇنداق قاتتىق بولغاندىكىن، بۇ بىرنى ئىجرا قىلىپ نەچچە يۈزگە ئىبرەت قىلىش يۈزى بولىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ جىنايەتنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىشتا ئاجايىپ بەك ئېھتىياتلىق يولنىچۇ تۇتقان. ئاپىرىپلا ئاپىرىپ ئىجرا قىلغان ئىش يوق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بەكرەك ئىجرا قىلىنىپ كەتكەن شۇ جازانىڭ ئۆزى ئۈچ-تۆتكە يېتىتتى. ئۇنچە جىق يوق. مانا خۇلىپا راشىدىننىڭ دەۋرىدىمۇچۇ شۇ. ھازىر نېمە ئۈچۈن جىنايەت جىق بولۇپ كېتىدۇ؟ ھازىر قاراپ باقىلى. بىزنىڭكى ياشاۋاتقان شۇ يەرلىرىمىزنىڭكى ئۆزىدە ئۆينىڭ ئىچىدە ياشايمىز. ئۆينىڭ ئىچىدە ياشىغاندىكى نورمال بىر ئىشىك، ياغاچ ئىشىك ئەمەس، تۆمۈر ئىشىك. تۆمۈر ئىشىكتىن بولغاندىن سىرت، بىز تېخى بىر دانە قۇلۇپ ئەمەس، شۇ ئىشىكنىڭكى تۆت ئەتراپىدا، تۆت تەرەپكە ئېچىلىدىغان، تۆت تەرەپتە تاقىلىدىغان قۇلۇپى بار. ئۇمۇ يەتمەي بىنانى قوغدايدىغان ئادەم بار. ئۇمۇ يەتمەي بىر قانچە بىنانى قوغدايدىغان يەنە ئادەم بار. ئۇنىمۇ يەتمەي ھازىر يەنە ھەر بىر ئۆي، ھەر بىر بىنانىڭكى ئالدى كەينىلىرىدە، يوللاردا كامېرا بار. مانا مۇشۇنداق تۇرۇلغان بىر ئادەم ئۆزىنىڭكى، يەنى پۇلىنى يا ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزىنى ئۆيدە بىخەتەر، بىر ئارام قويالمايدۇ، ئۇخلىيالمايدۇ. نېمىشقا؟ ھازىر كىرىپ قالارمىكى، ھازىر نېمە قىلارمىكى دەپ. ئىسلام دىنىمىزنىڭكى بۇ يۈرگۈزگەن بۇ جازانىڭكى ئۆزى شۇنداق بىر ئادىل بولدىكى، مەسىلەن، زىنا مەسىلىسىنى ئالايلى. ئەگەر زىنا مەسىلىسىگە ئۆزىنى مۇشۇنداق قىلمىساق، بۇ زىنانىڭكى ئاقىۋىتىدە كەلتۈرۈپ چىقىدىغان ئىشلار ناھايىتى ئېغىر. بۇ بەك ئەشەددىي بىر خاتا بىر ئىش. شۇنىڭدەك بۇ زىنانىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى ئەخلاقى، ئابرۇيى، كارامىتى، شۇنىڭدەك ئائىلىنىڭكى مۇستەھكەم تەرەققىي قىلىشىغا، بىر ئائىلىنىڭكى ئائىلە بولۇشىغا نېمە قىلىدۇ؟ توسقۇنلۇق قىلىدۇ. بىر ئادەم ئاشۇنداق ھايۋانغا ئوخشاش زىنا قىلدۇق دەپ، كۆڭلۈم تارتتى دەپ ئۇنىڭ بىلەن يۈرۈۋەرسە، ئۇ ئايال ئۇنىڭ بىلەن، بۇ ئايال بۇنىڭ بىلەن، ئۇ ئەر بۇنىڭ بىلەن يۈرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە يوقايدۇ؟ ئائىلە يوقايدۇ. ئائىلە يوقايدىغاندىن كېيىن، ئائىلە يوقىدى دېگەن گەپ، جەمئىيەت يوقالدى، جەمئىيەت تۈگىدى دېگەن گەپ. جەمئىيىتى تۈگىگەندىن كېيىن، ئائىلىسى يوقىغاندىن كېيىن، ئۇنىڭ بىلەن بىر مىللەت يوقىدى دېگەن گەپ. مىللەت يوقىدى، دۆلەت يوقىدى دېگەن گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ جەمئىيەتنى جەمئىيەت قىلىپ، دۆلەتنى دۆلەت قىلىپ تۇتۇپ تۇرغان نەرسە ئاساسەن نېمە بۇ يەردە؟ ئائىلە. ئىسلام دىنىمىزدا ئائىلە بەك مۇھىم. بۇنىڭكى ئالاھىدە نېمە بار؟ باشتىن ئاخىرىدىن تارتىپ ئەرنىڭ ھوقۇقى، ئايالنىڭ ھوقۇقى، بالىنىڭكى ھەق ھوقۇقى، ئاتا-ئانىنىڭ ھەق ھوقۇقى، شۇنىڭدەك ھەر بىرسىنىڭكى قىلىدىغان ئالاھىدە نېمىلىرى بار، بۇنىڭكى نىزام، تۈزۈم، قانۇنلىرى بار. بۇنى ئالاھىدە بەكىتكەن. مانا مۇشۇ نەرسىنى بەكىتكەندىن كېيىن، بۇنىڭغا ئىجرا بولمىغاندىن كېيىن، مانا بۇ ئەركىنلىك، جىنسىي ئەركىنلىك، كىم بىلەن يۈرسەم مەيلى دەپ، زىنا ئىشىنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن، ئائىلىدىكى مانا بىر-بىرسىدىن ئاجرىشىش، شۇ ئارقىلىق ئاجراشقاندىن كېيىن، ئاندىن كېيىن بالىچۇ يېتىم قېلىش، بالىنى تەربىيەلەيدىغان ئىگە بولغان ئادەم يوق. ئاندىن كېيىن بالىچۇ تۇغۇلمايدۇ. تۇغۇلغان بالىنىڭكى ئۆزى بولسا يا ئايال يا ئەر ئىككىسى ئۆلتۈرۈۋاتىدۇ. نېمە بولدى؟ ياكى خالادا تۇغىدۇ، يا ئۇ يەردە تۇغىدۇ. مانا مۇشۇنداق بولسا نوپۇس يەر شارىنىڭكى ئۆزى كەملەپ كېتىدۇ. يەر شارىنىڭ ئۆزى كەملەپ كەتكەندىن كېيىن ھازىر غەرب دۇنياسىدىكى نوپۇسنىڭكى كەملەپ كېتىشىنىڭ سەۋەبىچۇ بۇ. نېمە ئۈچۈن؟ مانا باشقا يەردىن كەلگەن ئادەملەرنى مۇھاجىر شەكلىدە نوپۇسقا ئالىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى نوپۇسى كېمىيىپ كېتىپ بارغاندىن كېيىن، ئۇلارنىڭكى ئائىلىنىڭكى ئاساسى ئۇ ھەممىسى يىمىرىلگەندىن كېيىن، ۋەيران بولغاندىن كېيىن، ئۇلار تۇغمىغاندىن كېيىن، ئۇلار شۇ ھايۋاندەك ئۆزى كۆڭلى كىمگە تارتسا بىللە يۈرگەندىن كېيىن، ئائىلىسى يوق بولغاندىن كېيىن، ئائىلە يوق بولغاندىن كېيىن، بۇ يەردە نە شەرەپ، نە ھۆرمەت، نە بالا دېگەن نەرسىچۇ يوق. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ مىللەت يوقايدۇ دېگەن گەپ، دۆلەت يوقايدۇ دېگەن گەپ. نائىلاج باشقا يەردىن شۇ نوپۇسنى ئەكىۋاتىدۇ. مەسىلەن، مانا مۇشۇ زىنا مەسىلىسىگە ئۆزىنى، ئەگەر زىنا، شۇ توي قىلىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، ئەر ئايالنى ئاپىرىپ، ئاشۇ يەردە شۇ مەھەللە، شۇ رايوننىڭ ئۆزىدە ئىككى كىشىنىلا، ئاشۇ يەردە شۇ ئىسلام دىنىمىز كۆرسەتكەن بويىچە ئۇنى رەجىم قىلىپ رەسمىي ئۆلتۈرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىنا قىلىدىغان ئىش تۈپتىن يوقاپ كېتىدۇ. بۇ زىنا دېگەن، مانا ئىنشائاللا كېلىدۇ. زىنا دېگەن بۇ ھېلىقى پەقەت ھەممە زىنا ئەمەس. قول زىناسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى دېگەندەك، پۇت زىناسى ۋە قول زىناسى، كۆز زىناسى، ئاغزى زىناسى بولىدۇ. ئۇنىڭكى ئەڭ چوڭى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشتىن بولغان، نىكاھ قىلىشتىن ئىبارەت بولمىغان، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى مانا سۆزىنى ئوقۇش ئارقىلىق مۇشۇنداق قىلىنمىغان، ئوچۇق ئاشكارا قىلماي تۇرۇپ بىر يەرگە كېلىۋالغانلىقنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ زىنا بولىدۇ. بۇ چوڭ زىنا مانا مۇشۇنىڭغا بەركىتىلىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا زىنا بولغان بولسا، ئىنسان بولغاندىن كېيىن، مەسىلەن، بولۇپ قالغان بولسا، قالاپ قالدى، تۇتۇپ قالدى، مېڭىپ قالدى، شۇ ئارقىلىق گەپ قىلىپ قالغان بولسا، بۇنىڭكى كاپپارىتى، بۇنىڭغا جازا يوق. ئۇنىڭكى جازاسى نېمە؟ ئۇنى كاپپارەت قىلىدىغان پەقەت بىزدىكى ئوقۇۋاتقان نامىزىمىز، زىكىر، تەسبىھ ۋە ئىستىغپاردىن ئىبارەت بولغان نەرسە، بۇ يۇۋاتىدۇ. بۇ يۇيىدۇ. ئەمدى ئوغرىلىق قىلىشقا مەسىلىسى كەلسەك، مەسىلەن، بۆھتان چاپلىشىش مەسىلىسى كەلسەك، قالاپ تۇرۇپ بىر ئادەمنىڭكى قىزىنى ياكى ئايالىنى سەن زانى ئىكەنسەن دېسە، نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىشتىن كېلىپ چىقىدىغان ئاقىۋەت، پۈتۈن ئائىلە ۋەيران بولىدۇ. بۇ ئەر كىشى تۇرمايدۇ ئايالىنى زانى دېسە. ئەر كىشىنى قوپۇپ بىر ئادەم زانى دېسە، ئايالىم تۇرمايدۇ. بالىلىرىم نېمە قىلىدۇ، ھەي سەن پاھىشىۋازكەن دېسە دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆينىڭ ئىچىدە خانىۋەيران، ئۇرۇش تالاش چىقىپ، شۇڭا ئۆي ئۇ يەردە ۋەيران بولىدۇ. ئۇ ئائىلە، ئائىلە قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمنى زانى، بىر ئادەمنى پاھىشىۋاز دەپ قويۇش ئادەتتىكى ئىشچۇ ئەمەس. بۇ ئاغزىمدىن چىققان گەپ، ئاغزىم بار، مېنىڭ تىلىم بار دەپ دەۋەرسەك بولمايدۇ. بۇنىڭكى جەزمەن سورىقىچۇ بار. بۇ سورىقىنىڭكى ئۆزى، بىزنىڭكى ئىككى تەرىپىمىزدە ئىككى دانە پېرىشتە بار. بۇ پېرىشتەنىڭكى ئۆزى دەپتەر قەلەمنىڭكى ئۆزى تۇتۇپ ھەم كامېرا قالاپ تۇرىدۇ. سىز نېمە ئىش قىلدىڭىز، قانداق ئىش قىلدىڭىز، كامېرا ئېلىپ تۇرىدىغان گەپ. بۇنىڭكى جەزمەن سورىقىچۇ بولىدۇ. مەن دېۋالدىم، ئېيتىۋالدىم، قىلىۋالدىم دېگەن گەپچۇ بولمايدۇ. ئۇنداق ئىش يوق. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنىڭكى ئۆزىنى ھالاك قىلىۋاتىدىغان نەرسىنىڭ ئۆزى ئاساسىي تىل دېگەن. ساھابىلەر دېگەن، يا رەسۇلۇللا، بۇ تىلمۇ مۇشۇنداق قىلىۋاتامدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ مەزمۇندا ھەدىس بار. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئىنساننىڭكى مۇشۇ ئەمىلىنىڭكى ھەممىسى يوق قىلىۋاتىدىغان نەرسە قوغاققا ئوخشاش مۇشۇ تىل دېگەن. ئانداق بولغاندىن كېيىن تىلنىڭكى ئۆزىنى ناھايىتى چىڭ تۇتۇڭلار دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە باشقا ساھابىلەر شۇنداق، يا رەسۇلۇللا، ماڭا نەسىھەت، ۋەسىيەت قىلسا دېگەن ۋاقىتتا تىلىڭنى چىڭ تۇت دېگەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن كانە يۇئمىنۇ بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر فەليەقۇل خەيرەن ئەۋ لىيەسمۇت. كىمكى ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بولغان كىشىنىڭكى ئۆزى ئاغزىم بار دەپ ھەممىنى سۆزلىمىسۇن. شۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر ئاللا قىيامەتكە ئىمان بولسا، ياخشىلىق گەپنىچۇ قىلسۇن. ئەگەر ئۇنداق ياخشى گەپ بولمىسا، دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى چۈشۈپ تۇرسۇن دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ئاغزىمىزدىن چىققان گەپنىڭ ئۆزى ھەممە نەرسە مەن دەۋەرسەم بولدى دېگەنلىك ئەمەس. ئاغزىمىزدىن چىققان گەپنىڭ ئۆزى شۇنداق بولسىمۇ، ئەمما ئاغزىمىزدىن چىققان گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە يازغانلىق قەلەمدە ۋە ئۇنىڭدىن باشقا بىر ئادەمنىڭ گېپىنى يەنە بىر يەرگە يۆتكەپ قويغانلىق، ئاشۇ ئادەم بىلەن دېگەنگە ئوخشاش. يەنى ھازىرقى مۇشۇ ئىنتېرنېت ۋە تور دۇنياسىنىڭ ئۆزىدە، مەسىلەن، پايلاشتى ۋە ياكى ئۇنى يوللىدى دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەمنىڭكى گېپىنى ئاپىرىپ، بۇ ئادەم يوللىغان بولسا، ئۇ ئادەم ئاغزى دېگەندەك نەقىل قىلىپ، رىۋايەت قىلىپ دېگەندەكلا بولىدۇ. بۇمۇ ئاددىي بىر گەپچۇ ئەمەس. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئوغرىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ جىنايەت. ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى ئىشلەپ، تىجارەت قىلىپ، ھالال ئەمگەك بىلەن تاپقان مۈلۈكنىڭكى ئۆزى مۇقەددەس. ئۇ مۈلۈكنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەم قەتئىي ئېلىۋېلىشقا، ئۇنى ئۇ-بۇ ھىيلە ئىشلىتىپ، ئۇنداق-مۇنداق ئېلىۋېلىشقا ھەرگىزچۇ بولمايدۇ. ئوغرىلىق قىلىش ئارقىلىق، ۋاي كۆرمىدى دەپ بۇلاپ ياكى قىلىشقا ھەرگىز بولمايدۇ. بۇ مۇقەددەس. بۇنى قوغداش كېرەك. بۇ مال دېگەن بىر ئىنساننىڭكى ئەڭ قىممەت نەرسىسى، يۈرەكتىن چىقىدىغان نەرسىسى. ئۇنى بىئارام قىلىدۇ ئوغرىلاپ كەتسە. شۇنىڭ ئۈچۈن بۇ ئوغرىلارنىڭكى ئاشۇنداق ئوغرىلاپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەتتا بۇمۇ قالمايدۇ. شۇ ئادەم قالمايدۇ، شۇ ئادەمنىڭ ئەتراپىدىكى تۇغقانلىرى ۋە ئائىلىسى ھەممىسى ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىئارام بولىدۇ. ھەم ئۇنىڭ ئىشىنى توسىدۇ. بۇنىڭكى زىيانكەشلىك قىلغان تەرىپى ناھايىتى جىق. مانا بۇ تەرىپىنى نەزەردە تۇتۇپ، ئىسلام دىنىمىز ئەگەر مۇشۇ ئوغرىلىق قىلىش دېگەن مۇشۇ شەرتكە چۈشكەن بىر ئادەم قىلىپ قالغان بولسا، بۇنىڭكىچۇ قولىنى كېسىشتىن ئىبارەت بولغان، مانا بۇ جازانىچۇ بەركىتكەن. ئەمدى مۇشۇنداق جىنايەت، مۇشۇنداق بولغان بولسا، ئەگەر بولۇپ قالغان بولسا، بۇنى ئىجرا قىلغان بىر جەمئىيەتنىڭكى ئۆزىگە قاراپ باقىلى. مانا بىزنىڭكى ئالدىمىزدا ئۆتكەن بىر قانچە يۈز يىل تارىخقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابىلىرىنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىكى جەمئىيەت، تابىئىن ساھابىلىرىنىڭكى ياشاۋاتقان ئۇنىڭكى جەمئىيىتى، تابىئىنلارنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلامىي خالاپەت دەپ ئاتالغان شۇ دەۋردىكى ئىنسانلارنىڭكى ياشاۋاتقان ئاش مۇھىت، ئاش جەمئىيىتىگە قاراپ باققىلى، تارىخىي ئەھۋاللارغا. مانا ئۇ يەردە يا ناھايىتى يوق. كىتابلاردا ۋە باشقا ماتېرىياللاردا شۇ ئىجرا قىلىنغان قانۇننىڭ ئۆزى بىر خەلىپە يا بىر پادىشاھ بولۇپ قالسا، شۇ پادىشاھنىڭ دەۋرىدە يا بىر قېتىم، ئىككى قېتىم بولىدۇ. ھازىرچۇ جىنايەتنىڭ جىقلىقى، جىنايەتنىڭ جىقلىقى، ھەر كۈنى بىر جىنايەت، نەچچە يۈز جىنايەت بولغان، بۇ جىنايەتنى سولايمىز دەپ كېتىپ بارغان يەرنىڭ ئۆزى تۈرمىدە ئۇ جىنايەتلەر پاتمايۋاتقان، ئۇ تۈرمىنى جىق ياساۋاتقان، نەچچە يىل ئاپىرىپ ئۇنى شۇنداق سولاۋاتقان، پاتمايۋاتقان، كۈندىن كۈنگە بۇ جىنايەتنىڭ ئۆزى ئاۋۇپ كېتىپ بارغان. بۇ ئادەملەر شۇ ئۆمۈر بويى شۇنداق رەسمىي ئىشلەپ، قان تەرنى تۆكۈپ ئىشلەپ تاپقان پۇلنىڭكى ئۆزىنى 1-2 مىنۇتتا بۇ ئوغرىدىن ئىبارەت بولغان بۇ ئادەملەرنىڭكى مۇشۇنداق قىلىشى ئېلىپ كېتىپ بارغان، يوقاپ كېتىپ بارغان. بۇ ئىچىنى ئاغرىتىش كەلسە، كىمگە ئىچى ئاغرىتىش كېرەك؟ ئەسلى ئوغرىلانغان ئادەمنىڭكى ئۆزىگە قىلىش كېرەك، ئوغرىغا ئەمەس. ھازىر ئوغرىنىڭ قولىنى كېسىدۇ دېسە، ھو دەپ ھەممە ئادەم ھەيران قالىدۇ. بۇ ئوغرىنىڭكى ئوغرىلىغان مېلىچۇ؟ قانداق قىلدى؟ ئۇمۇ ئىشلىسۇن، ئۇنىڭ تېنى ساغلام. ئاش ئوغرىلاشقا، ئۇنىڭكى تېنى ساغلامكەن، ئۇنىڭ ئەقلى ئىشلەيدىكەن، ھەرىكەت قىلالايدىكەن. شۇنىڭغا قارىتا ئۇ ئادەممۇ باشقا ئادەمگە ئوخشاش تىجارەت قىلسۇن، ئىشلىسۇن. ھالال كەسىپ بىلەن ئۇ ئادەم شۇ مالنىچۇ تەپ ئىشلەپچۇ يېسۇن. بۇنىچۇ بۇيرۇيدۇ ئىسلام دىنىمىز. ئەمدى بۇنى قىلماي ئاپىرىپ، مۇشۇنداق ھىيلە ئىشلىتىش ئارقىلىق شۇ ياخشى ئادەملەرنىڭكى ئاشۇ بەزى بىر نېمىلىرىنىڭكى سەۋەبىدىن ئۇنىڭكى تەستە تاپقان ماللىرىنى ئاپىرىپ ئوغرىلاپ يەپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ قانداق بولىدۇ؟ ئەڭ چوڭ خاتا بولىدۇ. مانا ئىسلام دىنىمىزدىكى بۇ جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، بۇنىڭكى جازاسىنى ئۆتكۈزۈشىدىغان مانا ئادالەت قانۇنىنىڭ ئىكەنلىكى ئۈچۈن مۇشۇ. ئىسلام دىنىمىزدىكى بۇ جازا قانۇنىنىڭكى ئادىل ئىكەنلىكى مانا ھەممە ئادەم بۇنى ئىقرار قىلىقلىق، ھەممە ئادەم بىلىدۇ. دۇنيادىكى قانۇنشۇناسلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر چوڭ-چوڭ قانۇن ئورگانلىرى بۇنى زادى ئېتىراپ قىلىدۇ. ئەمما بۇنى ئىجرا قىلاي دېسە، ئۇنىڭدىكى باشقا يەنە بىر كېسەل، باشقا ئادەملەر بولغان بۇنى ئىجرا قىلغۇزمايۋاتىدۇ ئەمدى. ھەممىسى ئوغرى بولغاندىكىن. بۇنى زادى بىلىدۇ. بۇنىڭ ئادالەت ئىكەنلىكىدە ھېچقانداق بىر نېمىچۇ يوق. ئەمدى ئەگەر مۇشۇنداق بىر جىنايەت بولۇپ قالغان بولسا، شۇ جىنايەتنىڭكى ئۆزى ئاشكارىلىنىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ جىنايەتكە قارىتا مەن ھەر بىر جىنايەتنىڭكى ئاش جازاسىنى يۈرگۈزۈشنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئۇ مۇھىم ئىشنىڭ قاتارىدىن. بۇنىڭغا سەل قاراشقا بولمايدۇ ئىسلامىي ھاكىمىيەت بولغان بولسا. نېمىشقا دېسە، ئەگەر بۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئوغرى، مۇشۇنداق يانچۇقچى ۋە ئۇنىڭدىن باشقا زىناخور، پاھىشىۋاز، بۆھتان چاپلايدىغان ئادەم، قارا چاپلايدىغان ئادەم ئەۋج ئېلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ دۆلەتتە ياشايدىغان ئادەملەر ئۇ يەردە ياشىيالماسلىق ھالەتكە كېلىپ قالىدۇ. ئۇ چاغدا جەمئىيەت بىخەتەر بولمايدۇ، راھەت بولمايدۇ، تىنچ بولمايدۇ. ھەممە ئادەم داۋالغۇش، كۆڭلى بىئارام، ياشاش ئىمكانىيىتى بولمايدىغان بىر ھالەتكە كېلىپ قالىدۇ. ئەسلى ئىنسانلار يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېتنىڭ ئۆزىدە مەلۇم ئاللا تائالا ئۆمۈر بەرگەن مۇددەتنىڭ ئىچىدە خاتىرجەم ياشاپ، شۇ پېتىم ئاندىن ئۇ دۇنياغىچۇ كېتىشنىچۇ خالايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە شۇنداق جىنايەت ئۆتكۈزۈلسە، دېگەندەك ئۇنىڭغا قارىتا زەربە بېرىلمىسە، ئۇنىڭغا قارىتا جىنايەت جازا ئۆتكۈزۈلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جەمئىيەتنىڭ ئۆزى خاراب بولۇپ نەگە بارىدۇ؟ ھەممىمىز بۇنىچۇ بىلىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ جىنايەتنىڭكى ئۆزى ئەگەر ئاشۇنداق ئاشكارا بولۇپ ھەممە ئادەمگە مەلۇم بولغاندىن كېيىن، جەزمەن ئۇ يەردە ئىجرا قىلمىساقچۇ بولمايدۇ. قەتئىي ئىجرا قىلىشىمىز كېرەك. بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ بىر ھەدىسى بار. حد يعمل به في الأرض خير لأهل الأرض من أن يمطروا 40 صباحا. بىر يەردە بىر ھەد ئىجرا قىلىنسا، بىر يەردە مانا شۇ يەرنىڭكى خەلقىگە 40 كۈن يامغۇر ياغقاندىنمۇ ياخشى بولىدۇ دەيدۇ. يەنى بىر يەردە بىر جىنايەت ئۆتكۈزۈلۈپتۇ، ئىسلامىي دۆلەتنىڭكى تەۋەسىنىڭ ئىچىدىكەن. شۇ يەرنىڭكى ئۆزىدە بۇ جىنايەتنى ئىجرا قىلىپ ئەمەلىيلەشتۈرگەن بولسا، مانا شۇ شەھەرنىڭكى ئۆزىگە 40 كۈن يامغۇر ياغقاندىنمۇ شۇ جىنايەتنى ئىجرا قىلىپ، مانا جىنايەتنىڭكى ئۆزىنى قانۇنى ئىجرا قىلىپ ئەمەلىيلەشتۈرۈش ئەڭ ياخشى ئىش دەيدۇ. بۇنىڭكى بەرىكىتىدىن، 40 كۈن يامغۇر يېغىپ، ئۇ چاغنىڭ ئۆزى ۋاي پاراۋانلىق دېگەن بۇنىڭ بەرىكىتى بەك ياخشى بولىدۇ. چۈنكى مانا ئۆزى تېپىپ ئەكەلگەن مال-مۈلۈكنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەم ئۇنى ئالماي، ئۆز پېتىم، ئۆز جايىدا ياخشى ئۇنى خەجلەپ، ئاشۇنداق ئۆتسە، بۇنىڭكى بەرىكىتى تېخىمۇ چوڭ ئوبدان بولىدۇ. ئۇ 40 كۈن يامغۇر ياغدى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاپىرىپ، يەنە بىر ئادەم ئۇ 40 كۈن يامغۇرنىڭ سەۋەبىدىن بىر يىل ئىشلەپ، يەنە ئارقىدىن ئوغرىلاپ كەتسە، ئۇ چاغدا چوڭ ئوبدان بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ھەر قانداق بىر يەردە جىنايەتنىڭكى مۇشۇنداق سادىر بولغان بولسا، ئۇ ئاشكارا بولۇپ، قازىنىڭكى ئالدىغا بارغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە سوتنىڭ ئالدىغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇنىچە ئىجرا قىلىشىمىز كېرەك. ئىجرا قىلىش نېمە ئۇ؟ پەرز. يەنە بىر ھەدىسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: من حالت شفاعته دون حد من حدود الله فهو مضاد الله في أمره. كىمكى ئاللا تائالانىڭكى مانا قانۇننى ئىجرا قىلىشتىن، يۈرگۈزۈشتىن ئىبارەت بولغان بىر قانۇننىڭكى تەرىپىدە بۇ ئادەم شاپائەت قىلىپ، ئاشۇنداق قىلىپ توسۇۋالغان بولسا، مانا، ئىجرا قىلىش كېرەككەن. ئۇ ئادەم، ۋاي، مېنىڭ تۇغقىنىمتى دەپ، ئارقا ئىشىك قىلىپ، تۇغقىنىمتى دەپ، ئۇنىڭغا بېرىپ، بۇنىڭغا يول مېڭىپ، يول مېڭىش ئارقىلىق شۇ قانۇننى ئىجرا قىلىشنى توسۇپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللاغا قارشى تۇرغۇچىدۇر. ئاللاغا دۈشمەندۇر. ئاللانىڭكى شۇ ئىشىدا بۇ ئادەم ئاللاغا دۈشمەنلىك قىلغۇچىدۇر دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ھەر قانداق بىر يەرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق جىنايەت مانا سادىر بولغان بولسا، ئۇ چاغدا ئۇقۇلۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا مەھكىمىگە بارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن بۇنى ئىجرا قىلىش كېرەك. بۇنىڭغا قارىتا توساللىق قىلىدىغان، توسقۇنلۇق قىلىدىغان ھەر قانداق ئىش ھەرىكەت، ھەر قانداق قىلىشنى قىلىشقا مېنىڭچە ھەرگىزچۇ بولمايدۇ. ئەمدى مانا بۇ جىنايەتنىڭ ئۆزى بەزى ئادەملەرنىڭ كۆزىدە مۇنداق ئويلاپ يۈرۈپ، ناھايىتى ئېغىر ئىكەنلىكىنى بىلىدۇ. بولۇپمۇ قولى كېسىش، ئۇنىڭدىن باشقا رەجىم قىلىپ ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا ھازىرقى دۇنيادا بىر ئادەم قەستەن ئادەم ئۆلتۈرۈپ، ئۇنى قىساس يۈزىدىن ئۆلتۈرىمىز دېسە، ناھايىتى ئېغىرىپ كېتىدۇ. مۇشۇنداقمۇ ئىش بولامدۇ دەپ. يەنە بەزى قەلبى ناھايىتى بەك، نېمە، يۇمشاق بەزى بىر ئادەملەرچۇ بولىدۇ. بەزى بىر ئادەملەر بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا شۇ قانۇننى شۇ ئىجرا قىلىش جەريانىدا بەزى ئادەملەرنىڭكى مانا قەلبى يا شۇ ئىجرا قىلىدىغان قانۇن كومىتېتىدىكى ئىنسانلارنىڭكى، دۆلەت باشلىقىنىڭ ئادەملىرىنىڭكى قەلبى نېمە قىلىپ قېلىشى مۇمكىن، ئېرىپ قېلىشى مۇمكىن. مۇشۇنداقمۇ بولامدۇ، ئەپ قويۇۋاتىدۇ دەپ. مانا ئاللا تائالا مانا بۇنىڭغا قارىتا تۆۋەنكى ئايەتتە مۇنداق دەيدۇ: الزانية والزاني فاجلدوا كل واحد منهما مائة جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر وليشهد عذابهما طائفة من المؤمنين. زىنا قىلغۇچى ئايال بىلەن زىنا قىلغۇچى ئەر، ئۇلارنىڭكى ھەر بىرىنى 100 قامچىچە ئۇرۇڭلار. زىنا قىلغانلىقى ئىسپاتلانسا. مانا بۇلارغا شۇ جىنايەتنى ئىجرا قىلىش جەريانىدا، ئاللانىڭكى مۇشۇ دىننى ئىجرا قىلىش جەريانىدا سىلىنى ھەرگىز كۆڭلۈڭنى ئىچىنى ئاغرىتىشى تۇتۇپ قالمىسۇن. بۇنداقمۇ ئۇرۇپ مۇشۇنداق قىلىپ قويۇۋاتامدۇ دېگەنچە تۇتۇپ قالمىسۇن. بۇ، ئەگەر سىلەر ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە، ئۇ دۇنياغا ئىمانىڭلار بولسا، مانا بۇلارغا ئىجرا قىلىشتىن ئىبارەت بولغان بۇ دەررىنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىشتا ھەرگىز كۆڭلۈڭنى، ئىچىڭنى ئاغرىتىپ قالغان بىر ئىش بولۇپ قالمىسۇن، دېدى. بۇ ئىش جەزمەن بولۇپ قالىدۇ. مانا مۇشۇنداق بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بۇ ئايەتنىچۇ دەيدۇ. يەنە ئاللا تائالا دەيدىكى، بۇ زىنا قىلغۇچى ئەر بىلەن زىنا قىلغۇچى ئايالنىڭكى جىنايىتىنى ئىجرا قىلىش ئاشۇ جەريانىدا شۇ يەرگە مانا مۆمىنلاردىن بولغان بىر گۇرۇپ ئاشۇ يەردىچۇ ھازىر بولۇپچۇ تۇرسۇن، ئۇنى كۆرسۇن. ئۇنى كۆرۈش ئارقىلىق ئۇنىڭكى ئىجرائاتى قانداق ئىجرا قىلىدىكەن، بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئىككىنچى بىر ئادەمگە بۇنداق زىنادىن ئىبارەت بولغان بۇ ئىشلارنى ھەرگىز قىلمايمەن دەيدىغان ئىبرەتلىك ئىشچۇ بۇ يەردىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇنى ئىجرا قىلغان ۋاقتىمىزدا بۇنى پۇچقاقتا ئۇ يەر بۇ يەردىچۇ قىلمىسۇن دۆلەت. ئۇنى قانداق قىلسۇن؟ رەسمىي بىر تۈركۈم ئىنسانلارنى يىغىپ ئەكىرىپ، جامائەتنى كۆرسىتىپ تۇرۇپ، ئاشۇ جامائەت بىلەن نېمە قىلسۇن، ئۇنى ئىجرا قىلسۇن دەيدۇ. ئانداق بولغان بولغاندىكىن، بۇ يەردە مانا بىر ئادەمگە ئىچىنى ئاغرىتىشتىن زادى جەمئىيەتتىكى ھەممە ئادەمگە ئىچى ئاغرىتىشتىن قايسى چوڭ؟ جەمئىيەتتىكى جىق ئادەمنىڭ ئىچىنى ئاغرىتىش ئەڭ نېمە ئۇ؟ جىق بولىدۇ. بىر ئادەمنىڭ ئىچىمنى ئاغرىتىپ دەپ، بىر زىنا قىلغان ئەر بىلەن ئايالنىڭ ئىچىمىزنى ئاغرىتىپ، ئۇ جىنايەتنىڭكى، ئۇ جازانى يۈرگۈزمەسلىكنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قانچە نېمىلەر بار، ئادەملەر بار، ئۇنىچۇ تاشلاپ قويىمىز. ئۇنىڭ ئىچىمىز ئاغرىمايدۇ. ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ بالىلىرى بولىدۇ، ئۇنىڭ نېمىسى بولىدۇ، ئائىلىسى بولىدۇ، ئۇنىچۇ ۋەيران قىلىدىغان گەپ، ئۇنىڭ بالىلىرىنى ۋەيران قىلىدىغان گەپ، بۇ زىنانىڭكى زاھىر پاھىشىۋازنىڭ بالىلىرى دەپ. ئۇنىڭدىكى جەمئىيەت ئۈچۈن بىتەرەپ قېلىپ قالىدۇ، ئۆلۈك ھالەتتە چۈشۈپ بولىدۇ. بۇ ئۇ ئىنسانلارنىڭ مانا ما تەرەپتىكى بولغان، يەنى ئىچ ئاغرىتىش، بىر ئادەم ئىچ ئاغرىتىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ئۇ چوڭ. ئۇنىڭ ئۈچۈن بىر ئادەم مۇشۇنداق جىنايەت ئۆتكۈزگەن بولسا، ئىسپاتلانغان بولسا، ئۇنىڭكى جىنايىتىنى ئىجرا قىلىش جەريانىدا، ۋاي، بۇ قانداق ئىش، بۇ بولامدۇ دەپ قالسىچۇ، بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق جىنايەتنىڭكى ئۆزى ئىجرا قىلىنغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا جىنايەتنىڭكى ئىجرا قىلىپ، ئۇنىڭكى جازاسى ئىجرا قىلىنغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى مانا قىلماي، ئۇنى ئىجرا قىلمايدىغانغا ھەر قانداق بىر يولنى ئىشلەش، مېڭىش، ئۇنىڭغا ھىيلە ئىشلىتىش ئىسلام دىنىمىزدا قەتئىي نېمە ئەمەس ئۇ، دۇرۇس ئەمەس. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. يەنى شاپائەت قىلىش دەيدۇ، بۇ خاتا، نېمە ئۇ؟ خاتا. ئانداق بولغاندىن كېيىن بۇنى مانا ئالدىنقى دەرسىمىزدىمۇ ھەم دېگەن بولدۇق. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە مەشھۇر بىر ھەدىسى بار. ئەگەر پاتىمە مېنىڭ قىزىم بولغان، مەن ئاللانىڭكى ئۆزى بىلەن قەسەم قىلىمەنكى، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە بىر ئايال ئوغرىلىق قىلىپ شۇ تۇتۇلۇپ قالغان. مانا مەخزۇمىيەدىن ئىبارەت بولغان بىر ئايالكەن. شۇ ئايال ئوغرىلىق قىلىپ تۇتۇلۇپ قالغاندىن كېيىن، بۇ مەخزۇمىيە قەبىلىسىگە مەنسۇپ بولغان بۇ ئايالنىڭ تۇغقانلىرى مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا كىرىپ، ۋاي، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىن، بۇنى ئىجرا قىلمىسا، بىز نەچچە ھەسسە تۆلەپ بەرسەك، ئانداق قىلىپ بەرسەك، مانداق قىلىپ بەرسەك دېگەن مەزمۇندا شۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ گەپنى ئاڭلاپ شۇنداق دەيدىكى خۇتبىدە، إنما هلك من كان قبلكم بأنه إذا سرق فيهم الشريف تركوه. سىلىنىڭكى ئالدىڭلاردىكى بىر كىشىلەرنىڭكى ھالاك بولۇشى قانداق بولغان دېسە، ئۇلارنىڭكى جەمئىيەت جەمئىيەت قۇرۇپ، دۆلەت دۆلەت قۇرۇپ تۇرالماي، ئۇنىڭ ۋەيران بولۇشىدىكى بىر سەۋەبى، قاچانكى ئۇلارنىڭكى ئىچىدە ئۇلۇغ ئادەم، ھوقۇقدار ئادەم مۇشۇنداق مانا جىنايەت ئۆتكەزگەن بولسا، ئۇنى تەرك ئېتىش. قاچانكى ئۇلارنىڭكى ئىچىدە ئاجىز، پۇقرا خەلق ئاشۇنداق مانا ئوغرىلىق قىلىپ يا بىر ئىش قىلغان بولسا، ئۇنى قولىنى كېسىپ، ماشۇنداق ئىجرا قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق مانا جازانى ئىجرا قىلىش جەريانىدا مۇشۇنداق ئايرىمچىلىق قىلغانلىق سەۋەبىدىن سىلىنىڭكى ئالدىڭدا ئۆتكەن ئۈممەتنىڭكى ئۆزى بۇ يەردە ۋەيران بولۇپ كەتكەن. دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، ئاللا بىلەن قەسەمكى، ئاللا، مېنىڭ جېنىم ئاللانىڭ قولىدىدۇر. ئەگەر مېنىڭ قىزىم بولغان، مۇھەممەدنىڭ قىزى بولغان پاتىمە ئەگەر ئوغرىلىق قىلىپ سالغان بولسا، مەن پاتىمىنىڭ قولىنى كېسىۋاتىتتىم. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شاپائەت قىلدىم دەپ، قۇتۇلدۇرۇپ قالىمەن دەپ يول مېڭىپ، ۋە ھاكازا قىلىپ ئۇنداق قىلىشىڭلار مانا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىسچۇ مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىن كېيىن، ھازىرغۇ ئىسلام دۆلىتىمىز يوق. ئىسلامىي دۆلىتىمىز يوق. شۇنداق بولسىمۇ، ئەمما بەزى بىر خاتا ئىشنى ئۆتكۈزۈپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلىدىغان، ئانى ئانداق قىلىمەن دەيدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىقىمىز كېرەك. يەنى ئىسلام دىنىمىزدا مانا ئىجرا، ئۇنى جازا يۈرگۈزۈپ ئىجرا قىلىدىغان مۇشۇنداق بىر قانچە نېمە بار، جىنايەت بار. مۇشۇ جىنايەتكە ئاساسەن بېرىلغان مانا جازاچۇ مۇشۇ يۇقىرىقىدىن، مانا بۇدىن ئىبارەت. ئىنشائاللا، كېلەركى دەرسىمىزدە مانا ھەر بىر جىنايەتنىڭ ئۈستىدە قانداق جىنايەت مانا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق ئىسپاتلىنىدۇ، مانا ئىجرا قىلىشتىكى ئۇسۇللىرى دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختىلىمىز. بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. يەنە بىر قاتار كۆرۈشكىچىلەر ھەر بىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.